جی بشیر بلوچ، چی تفصیلات آئی حوالے چی؟ جی بالکل، اے کستیں جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ، تحصیل کستیں گڑھی خیرام کستیں مختلف ہندام کستیں مختلف شاخائیں تہا کستیں، ٹھلام کستیں یک کستیں شاخ ہمایا کستیں 300 فٹا آئی کستیں ودی کستیں ہمایا کستیں اللہ آباد کستیں ہما شاخ کستیں ہما ایریا ہما دا کستیں 300 فٹا چہ مزنیں کستیں ہمایا کستیں شگاف کپتا، ہما شگاف وجہی کستیں علاقہ ءِ کستیں بیشتر کستیں لوگ دست ہماندا کستیں ڈبش شتگاں۔ ہمائی علاوہ کستیں زرع کستیں ہمان کستیں زرع زمین ہماندا کستیں چاول کاشت بیسیا ہمان مزنیں تعداد کستیں ہما فصل کستیں ہما آف چراغ تو شتگیں ہمائی آف ءِ کستیں اسپیڈ ہم کستیں واد ودانا روگیں، لیکن ڈسٹرکٹ گورنمنٹ ورا کھنو یا محکمہ آبپاشی ورا کھنو کہ ہمائی کستیں اے ٹائم تک کوئی کستیں عملہ کستیں نہ پجسی ہماندا، اگر ہما بروقت پجسن تو شاید کستیں ہمکا نقصان نہ بیسس، لیکن آف اسپیڈ وجہ ہی کستیں ہماندی مکین ہما کستیں وسی مدد وت کستیں بند کنگ کوشش کنگا، لیکن آپ اسپیڈ وجہ ہی کستیں ہما اے ٹائم تک بند نہ بیسی۔ جی۔ اے حوالے چی، چی مطلب کتا انتظامیہ کچھ کتا اے حوالے چا؟ جی بالکل، انتظامیہ کستیں طرفائی کستیں کوئی کستیں خاطر خواہ کستیں اقدامات نہ زرتیاں۔ حالانکہ محکمہ آبپاشیار موسمیات کستیں موجودہ صورت حالائی کستیں ہمان کستیں آگاہ بیسیاں، ہمے کستیں کروڑیں روپے کستیں فنڈز دے آغا، لیکن بدقسمتی آ کستیں ہما فنڈز کستیں کرپشن نظر بیو روغا، ہما دائی کستیں ہمیں نہرائی کستیں پسگردائی ہمائی کستیں بچنگ واسطہ کستیں کوئی کستیں کار نہ بیگیں، صرف ہما اگر کار بیگیں ما گندوں تو ہما صرف کستیں کاغذی کاروائیاں تک کستیں ہما کار کستیں محدود بیگیں، حقیقتاً کستیں کوئی کار کستیں نہ بیگیں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ تفصیل دیگے واسطہ۔